بات ہوئی ہے کہ مجھے خوشی ہے کہ سی پیک کے تحت جو پروجیکٹس بنے ہیں، اس سے ہم سب بینیفٹ لے رہے ہیں۔ ابھی جب میں رات کو آیا تو میں نے سی پیک کا روڈ استعمال کیا۔ وہی گوادر جس میں آپ 5 گھنٹے لیتے تھے، آج 1 گھنٹے میں ہم پہنچ گئے یہاں پہ، جو الحمدللہ ایک بڑی اچیومنٹ ہے۔ یہ ایک ایسا نیٹ ورک ہے جو اور ہم انشاءاللہ بڑھائیں گے، جو بالخصوص کنیکشن ہے ایرانین بارڈر کے ساتھ گوادر کا، اسی طرح جو کوئٹہ کا ہے، اس کو ہم مزید جو ہے وہ کریں گے تاکہ ہم جو انفراسٹرکچر ہے بالخصوص کمیونیکیشن کا، وہ مسئلہ حل ہو۔ تو اس پہ کافی کام ہو چکا ہے، لیکن اس کا مطلب یہ نہیں ہے کہ اور کام نہیں ہونے والا۔ بلوچستان بہت بڑا ہے، وسیع ہے اور اسکیٹرڈ پاپولیشن ہے۔ ہر گاؤں کو روڈ دینا، روڈ پہنچانا ہماری ذمہ داری ہے۔ شنگکاری ءِ داروکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ سی پیک ءِ درچ بجائیں منصوبہاں ما درست نپ چست کنگا ایں۔ من وہدے سی پیک روڈ ءَ سفر کتا، جوانیں وڑی ءَ جوڑ کنگ بوتا۔ سی پیک ءِ درچ ءَ جوڑ بوتگیں دگہ سفر آسان کتا۔ سی پیک ءِ درچ ءَ بازیں منصوبہانی سرا کار بوگا انت۔ بلوچستان ءِ داروکی شنگکاری وزیر جان اچکزئی ءَ کیچ ءِ تروتاب ءِ نیام ءَ یونیورسٹی مکران میڈیکل ءِ تروتاب ءِ ہمراہی ءَ تربت پریس کلب ءَ ہم احوالکاراں گوں تران کتا۔ وتی دوستاں نیشگان و گم، وتی دشمنانی بدوستاں، وتی دوستاں نیشگان و گم، وتی دشمنانی بدوستاں، چشیں قاضی کہ مبارکیں پدا مشکلیں کہ ودی بہ بیت۔ آرٹس کونسل کراچی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی یات ءَ پرسی مراگشے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں قاضی ءِ زند ءِ سرا گشتانک داتگ۔ دیوان ءِ بند ءُ بوج بلوچ شاعر وحید نور ءَ کتگ۔ وش نیوز ءِ چیئرمین ءُ نامداریں احوالکار احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ مبارک قاضی بنیادی یک صوفی ءُ مزنیں انسانے بوتگ۔ آئی ءَ وتی شاعری ءِ وسیلہ ءَ بلوچ راج ءِ راہشونی کتگ۔ مبارک قاضی بلوچ ءِ نمیرانیں شاعر انت۔ احوالکار انور ساجی ءَ گوشتگ کہ قاضی گلزمین ءِ شاعر بوتگ۔ تربت ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی یات ءَ ایئرپورٹ چوک ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ قاضی عکس ایر کنگ بوتگاں ءُ موم بتی ہم روک کنگ بوتگ۔ ایئرپورٹ روڈ ءِ نام ءَ مبارک قاضی نام ءَ ایر کنگ بوتگ۔ مراگش ءَ شاعر، زانتکار ءُ گشندہاں بہر زرتگ۔ کلات بلوچستان ءِ سارتریں دمگاں ہواریں۔ کلات ءَ سارتی بندات بوتگ۔ سارتی بندات بوگ ءِ ہمراہی ءَ سوچگی دار ءِ لوٹ گیش بوتگ۔ یک منی ءِ دار 1000 کلدار ءَ بگر داں 1200 کلدار بہا بوگ ءَ انت۔ کلات ءَ سوئی گیس ءِ آسراتی ہم نیست۔ انتظامیہ ہر بوئی ءِ جنگل ءَ دار ءِ آرگ ءَ ہم مکن کتگ۔ ایران ءِ بارڈر ءُ تیل ءِ سرا بندش ءِ سبب ءَ لکاں مردم بے روزگار۔ مہلوک ءِ روزگار ءُ ایران ءِ بارڈر ءَ بندوکیں۔ بلے بارڈر بند کنگ ءُ ایرانی تیل ءِ سرا بندش ءِ سبب ءَ مہلوک شد ءُ گژن ءِ آماچ انت ءُ سک باز تکانسر ءُ پریشان انت۔ موسم ءِ مد ءَ گران نہادی ءَ چہ نیزگاریں مہلوک ءِ ہوار دہکان کار ہم تکانسر انت۔ یک نیمگا بے روزگاری، دومی نیمگا ادارکی سرکار ءِ نیمگا چہ ہمک روچ آرت، شکر ءُ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ چہ بوگ ءَ انت۔ اے سرین پروشی گران بہائی ءَ مہلوک اثرمند کتگ، آہاں لوٹ کتگ کہ سرکار اے طوفان ءَ گرودار ءَ بکن۔ پسنی دمگ ایرانی محلہ ءَ دکاندار ءَ ہاک روپانی سرا لٹ ءُ کٹ کتگ۔ محکمہ بلدیہ ملازماں ویل ءِ ہلاپ ءَ صفائی ءِ کار داشتگ ءُ ہڑتال کتگ۔ آہاں دکاندار ءِ دزگیری ءِ واستہ پولیس ءَ درخواست داتگ ءُ لوٹ کتگ کہ ملازم زوت دستگیر کنگ بہ باں۔ کہ ہم وہ معیارات یعنی اسٹینڈرڈز رکھیں گے جن کو چھیڑا نہیں جا سکے گا۔ ایجوکیشن، ہیلتھ اور پانی پہ جو اس وقت ہم انویسٹمنٹ کریں گے، یہ کنٹینیو رہے گا، یہ انڈو نہیں ہوگا۔ بلوچستان ءِ محکمہ کالج نصاب ءُ بوگس بھرتیانی بابت ءَ وش نیوز ءِ پروگرام اسٹوری لائن 360 ءَ ادارکی صوبائی وزیر اطلاعات جان اچکزئی ءَ تران کنان ءَ گوشتگ کہ مئے اولین ترجیح وانگ و زانگ، آبپاشی و محکمہ جان سلامتی ایں۔ نگراں سیٹ اپ انچیں پالیسی جوڑ کاں رو کہ آؤکیں سرکار ہم اے پالیسیز ءَ فالو کاں۔ جیکب آباد ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا گیشی آہانی۔ تہانہ سٹی ءِ دمگ غریب آباد محلہ ءَ ہندو زالبول ءِ لوگ ءَ دزی ءِ ویلاں 8 تولہ تلاہ دزی کنگ بوتہ۔ دومی نیمگا پولیس ءِ گوشگ ایں کہ شکایت ءَ پد ویل جاہ ءِ چار ءُ ٹپاس کنگ بوتہ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ اسرائیل ءِ بابت ءَ پاکستان ءِ موقف تچک ایں، وہدے فیصلہ کنگ ءِ وہد کئیت پاکستان وتی نپا چاریت ءُ فیصلہ کاں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ ہچ کسا پاکستان ءِ گائیڈ کنگ ءِ ضرورت نہ ایں، پاکستان وتی فیصلہاں وت کاں۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد کم بوگا چہ پٹرول ءِ نہاد ءَ ہم کمی بوگ ءِ گمان ایں۔ 1 اکتوبر داں 15 اکتوبر ہائی اسپیڈ ڈیزل ءُ پٹرول ءِ نہاد ءَ 5 ءَ چہ 19 کلدار فی لیٹر کمی بوت کاں۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ ہما وہد ءَ چہ اقتدار ءَ اتکگ، پٹرول ءِ نہاد ءَ 58 کلدار 43 پیسہ ءُ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 55 کلدار 83 پیسہ ءِ گیشی بوتگ۔ زمستان ءِ آہگ ءَ چہ ساری ءَ گیس ءِ کمی ءِ ترس ودی بوگ ءَ اِنت۔ سرکار ءَ ملک ءَ گیس ءِ کمی دیر کنگ ءِ واستہ جہد بندات کتگ ءُ ہمے ردا دسمبر ءَ ایل این جی سپلائی واستہ میان استمانی کمپنیانی نیلامی تفصیل یک جاہ کنگ بوگ ءَ اَنت۔ حکومت ءَ دسمبر ءَ دو ایل این جی کارگوس ءِ واستہ بولیانی تفصیل لوٹگ بوتگ اَنت۔ لسبیلہ کنال ءَ آپ دزی کنوکیں ٹینکرز مافیا ءِ ہلاپ ءَ کاروائی، پنچ ٹینکرز گرگ ءُ حب سٹی تھانہ ءِ دست ءَ دیگ بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءِ درچ ءَ ڈپٹی کمشنر ءِ نیمگ ءَ کاروائی برجاہ اِنت۔ انتظامیہ ءَ حب ءِ کور ءَ کاروائی کتگ۔